السلام علیکم دوستو، میں بندہ ناچیز محمد کامران تے تساں ݙیہدے پئے ہو میݙا یوٹیوب چینل، فیس بک پیج دامانی شہزادہ۔ سنگت، اڄ دی ویڈیو ٻہوں ہی ݙکھ تے افسوس نال ہے، کیونکہ پاݨی کونی۔ ساݙا اڄ 20ویں ݙیہاڑ ہے۔ تساں ݙیکھدے پئے ہوسو کیناں لݙیاں آئن تے اساں پاݨی بھرݨ ویندے پئے۔ اے سامݨے والا پاݨی جیڑھا تہاکوں ݙسدا پیا ہوسی، اے پاݨی وی اچھا ہے، لیکن ایندا ہک مین مسئلہ اے کہ اے تھوڑا بڑا کوڑا ہے۔ اساں اے پاݨی وی پیوݨ دے کیتے تیار ہیں۔ اللہ تعالیٰ انہاں سیاسیاں کوں کوئی رحم و کرم دا قطرہ ݙیوے تے کوئی ہدایت دا قطرہ ہی نال ݙیونے، تاکہ ساݙے مسائلاں تے توجہ ݙیون تے کوئی طریقہ ساݙا بݨے۔ ݙیکھدے پئے ہاسے ہݨ اساں مین روڈ تے سفر جاری رکھی ویندے ہیں۔ سامݨے تہاکوں ہک چاچے دی ریڑھی ݙسدی پئی ہوسی، او اپݨا گھاہ پٹھا کریندا ودا ہے تے پاݨی وی بھری ویندا ہے۔ تے اساں ہی ویندے پئے ہیں، پہنچݨ والے ہیں۔ مین روڈ تے ساݙا سفر جاری ہے۔ اڳوں تلا آندا پئے، تھوڑا دور ہے ساݙے کول، او ہی تہاکوں ݙکھیندے ہیں۔ تساں ساݙی ویڈیو کوں فل ݙیکھݨا ہے۔ اے دیگر the time ہے دوستو، تے اساں ہی عنقریب پہنچݨ والے ہیں۔ سامݨے تہاکوں ہک درخت نظردا کھڑا ہوسی وݙا جیہاں، تے اتھائیں پہنچدے پئے، اتھاں تلا نے۔ اے چھیڑو بھرا ویندے پئے نے، گھراں دو روانگیاں کیتی ویندے نے۔ تے چاچا سامݨے تہاکوں ݙسدا پیا ہوسی، کیناں چائی ویندا، پاݨی بھرݨ ویندا پئے۔ بس ٻہوں ہی عنقریب ہے، انشاءاللہ تلا دے کول پہنچݨ والے ہیں۔ سامݨے ہک ٻیا بھائی وی ساݙے کول پہلو ویندا پئے۔ اے دوستو، تلا تے اساں پہنچ ڳئے ہیں، جتھاں کہ اساں پاݨی بھرݨا ہے۔ تے دوستو، مالاں دا رش تھیا ودا ہے۔ اے سامݨے ݙیکھدے پئے ہو، مال ٹپدے پئن۔ اساں تلا تے پہنچ آئے ہیں۔ تے اے پاݨی دے حال انہاں چیک کرو، بوتلاں وی ڈھکیاں کھڑیاں ہن۔ تے اساں اتھوں پاݨی بھریسوں، عوام دا رش چیک کرو، رش ہی ٻہوں زیادہ ہے۔ کافی دور توں آئے کھڑے دوست، پراݨے گھرے گنڈی عاشق تے نویں خان دے گھرے کول آئے کھڑے۔ ترے ترے بندے وچ وڑے پئن تے پاݨی بھریندے پئن۔ ٻہوں ہی مشکل منظر ہے، تساں ݙیکھدے پئے ہوسو کتنی مشکل تھیندی پئی ہے۔ ہاں شکیلا، چوکھے راہنے نی؟ اچھا۔ باٹی تے لڳا پئے۔ ہاں یار، پیر ݙکھدے وی وڑ سڳدا نا۔ تیرے پیر والا مسئلہ ہے نا۔ ہاں۔ اللہ رحم کرے۔ دوستو، پیپے تاں بھر گھدے سے اوکھے سوکھے۔ بہرحال اللہ رحم کرے، سیاسیاں دے جیڑھے حالات انہاں ٻہوں ڈاؤن ہن۔ ݙیکھدے پئے اڄ 20ویں ݙیہاڑ ہے، پاݨی کونی۔ کیا کرے ہݨ بندہ، کوئی سمجھ نہیں آندی، نہ پاݨی ہے، نہ روڈ ہے، نہ بجلی ہے، کنتے ونڄے بندہ، کوئی سمجھ نہیں آندی۔ اللہ تعالیٰ رحم کرے ساݙے حالات تے۔ انشاءاللہ ملسوں اڳلی ویڈیو دے وچ۔ انہوں حالت چیک کرو، ایں غریب دیاں ڈرمیاں ڈھٹھیاں ڳئن۔ او پاݨی وٹیندا ویندے اوئے۔ ہلا سدھا کر ونڄ۔ اے حالات ہی نے دوستو، پاݨی نا اے حالات ہے۔